السلام علیکم سامعین و ناظرین حضرات اور ماڑے پیارے اور عزیز دوستو، اڄ غلام دین پردیسی پہاڑی زبان وچ ہک مزاحیہ شاعری گھن کے حاضر خدمت ہے۔ تو آؤ سامعین، سݨدے ہیں پھر مزاحیہ شاعری۔ اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ، پڑھݨے دی نی ہݨ توکوں لوڑ۔ اڄ تھی بعد سکول نی جلݨا، یاد رکھیں ماڑی ڳل نہ بھلݨا۔ لوک تھکاں ویندے نے چار چکور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ جے جوانی مرگا سکولے کوں ڳئیں، پھر اس گھرے جوڳا توں نہ رہیں۔ گھرے وچ ہوسی لڑائی تے شور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ سکول جلݨے دا ناں وسار، گائیاں نال جل تے بھارو چار۔ گھرے دا کریں ہݨ فکر تے غور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ قسمت ہے تے چاریں مال، سکولے کوں جلسیں تے ہوسیں کنگال۔ کتاباں دا جھولݨا تلے چھوڑ، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ ورھیا چاردا رہیں توں مال، سیالے پنجابے وچ ویچیں شال۔ نال کھڑیں توں کاغذی کھوڑ، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ پنڈاں وچ جل کے گھیڑا لاویں، اچھا خاصا پیسہ کماویں۔ اڄ کل ہے پیسے دا دور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ دلے وچ رکھیں اے دلیل، سکولے کوں ڳیاں پھر ہوساں ذلیل۔ ہر کوئی آکھسی چور جے چور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ سکولے کوں ڳئیں پھر ہوسیں بیمار، ماسٹر وی مارسن وارو وار۔ سکولیاں دی ہوندی ہے مندی ٹور، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ پیت اڑاوی ہے مچ بیکار، اس تے پووئی رب دا قہر۔ سکول جلݨے کوں ݙیندا ہے زور، نی آکھدا نکیا، گائیاں کوں موڑ۔ جے پیو آکھیا سکولے کوں جل، آکھیں فضول نہ ماڑے نال کول۔ دفع ہو جا نہ بݨ توں کھور، کیاں آکھدیں میکوں گائیاں کوں موڑ۔ پترے ماء کوں ݙتا جواب، نہ ݙیکھ اماں توں جھوٹے خواب۔ بے پھل ہوندا ہے پپل تے ٻوڑ، بے پھل ہوندا ہے پپل تے ٻوڑ، بھرا کوں آکھ جل گائیاں کوں موڑ۔ اماں ماڑے نال کیاں توں لڑنی، میں نی پیو دی بے عزتی کرنی۔ بھاویں میکوں جلݨا پووے لاہور، میکوں نہ آکھیں گائیاں کوں موڑ۔ سکولے وچ میں مچ کجھ لکھساں، ٹچ موبائل چلیݨا سکھساں۔ فلماں ݙیکھساں لاساں دوڑ، ماسٹر نہ آکھسن گائیاں کوں موڑ۔ پئے جدوں گھر واپس آیا، ماء سݨ اٹھ کے جھڳڑا لایا۔ ٻڈھیا توں ہیں بڑا ہی اوڑ، ٻڈھیا توں ہیں بڑا اوڑ، نکی کوں آکھ جل گائیاں کوں موڑ۔ رن مرید آسا بݨیا بݨایا، رن مرید آسا پئے بݨیا بݨایا، بس زنانی دیاں ڳلھاں وچ آیا۔ رن مرید آسا پئے بݨیا بݨایا، بس زنانیاں دی ڳلھاں وچ آیا۔ توں تیں ماڑا عمری دا جوڑ، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ توں تیں ماڑا عمری دا جوڑ، اٹھ جل نکیا، گائیاں کوں موڑ۔ سدھے نی اڄے دے ماء تے پئے، سدھے نی اڄے دے ماء تے پئے، ہتھاں وچوں ٻچے وی نکل ڳئے۔ سدھے نی اڄے دے ماء تے پئے، ہتھاں وچوں ٻچے نکل ڳئے۔ پیراں کوں ݙیکھ کے جھردا ہئی مور، پیراں کوں ݙیکھ کے جھردا ہئی مور، غلام دین پردیسی نہ گائیاں کوں موڑ۔ پیراں کوں ݙیکھ کے جھردا ہے مور، غلام دین پردیسی نہ گائیاں کوں موڑ۔ تو سامعین، اے آسی پہاڑی زبان وچ مزاحیہ شاعری، جیڑھی میں تساں دی خدمت وچ پیش کیتی۔ تو سامعین، جاندے جاندے ماڑی تساں سبھاں اڳے گزارش ہے کہ اس ویڈیو نوں آخر تک ݙیکھیو۔ اگر ویڈیو پسند آئی، کمنٹ ضرور لکھیو، لائک اور شیئر کریو اور ماڑے پیج نوں فالو کریو۔ انشاءاللہ پھر تساں دی خدمت وچ اچھیاں اچھیاں ویڈیو لے کے حاضر ہوواں گا۔ اس ویلے دیو اجازت، اللہ ویلے۔